اے گونڈوئے نام تیمور عبداللطیف انت۔ دشت کوہک ءِ نندوکیں۔ تیمور ءِ پت بزاں عبداللطیف وفات بیتگ و تیمور ءِ چم خراب انت، درد کناں، کچگ دیاں، بازیں کچگانی دئیگ ءَ برے برے ہون ہم باں۔ چونکہ تیمور ءِ پت عبداللطیف وفات بیتا و تیمور ءِ مات ءَ چشیں وس و واکے نیست کہ وتی چک ءِ چمانی علاج ءَ بکن و آئی ءَ کراچی ءَ ببارت۔ پمیشکا تیمور ءِ مات ءَ گوں بلوچ راج ءَ دزبندی کتا کہ آئی ءِ کمک ءَ بکن تاکہ تیمور جان ءِ چمانی علاج بہ بیت۔ بیائے ما و شما تیمور ءِ مات ءِ گپاں گوش داریں۔ ایشی نام تیموری، ما نشتگیں کوہکا۔ و ما بزاں ہمیشی علاج کتا، تربت ءَ برتا۔ مئے گنجائش ہمیشی۔ اے چورئی، ایشی ہمے علاج ءَ بکنے۔ و ما وتی ہمیشی گدوچی، ما گدوچی لاپ ءَ گری وری گدوچی علاج مئے ہمیشی۔ ما بلوچ ءَ شما گوں دزبندی کناں۔ و ایشی علاج ءَ بکنے، ایشی چارگ ءَ بکنے۔ شما ثوابی رسی۔ چہ چم ہراب انت، چہ چم کچینی کچینی چم ہون دیاں، چم ہراب انت ایشی۔